بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، میں عتیق الرحمان اور تساں تکنے پے اپنا فیملی یوٹیوب چینل کشمیر ولاگ۔ امید کرنا ٹھیک ٹھاک ہوسو، خیریت نال ہوسو اور اللہ پاک نے حفظ و امان وچ ہوسو۔ اج نے ولاگ نا اساں کرنے آں آغاز۔ صبح نے 8:30 ہوئی چکے اور اپنے سفر نا آغاز شروع ہوئی گیا۔ ٹائم ہوئی چکیا 9 بجی تے 39 منٹ اور اساں رکے آں رستے اچ، تے اساں چاہ پی کنے آں، پھر اگے اپنا سفر مزید کرنے آں۔ اس ٹائم اساں پجی چکے آں کوٹلی سو تھوڑا جا اگے، ادھر تتا پانی آلی جیڑی روڈ ہے، اس نے اپنا اس ٹائم اور نیچے دریا پہنچ جانا سا۔ دو چیزاں میکی اتھے ذہن چ آئی گیاں، جیسا کہ ایک تاں تساں کی ویسے بھی پتہ ہے کہ بہت ہائی لائٹ چیز اس لے جیڑی ساڑے پاکستان وچ رولا ہی رولا پیا ہر سائیڈ پر، سیلاب نا، فلڈ نا، کہ پاکستان وچ سیلاب آیا وا۔ کافی سارے بندے اس چیز نے حوالے سوں پریشان ہے کہ کیا پتہ اساں نے کشمیر نے کیا کوئی صورت حالات ہے، کیا ہونے والا، کشمیر وچ بھی سیلاب ہویا کونی۔ تے جس طرح اج نی سچویشن ہے دریائے پونچھ وچ، اے جا پانی گزرنا پیا، نارمل حالت وچ جانا پیا، اتنا زیادہ پانی کونی ہے، ٹھیک ہے۔ گندا ضرور ہے کیونکہ بارشاں ہونیاں رہنیاں، موسم ہر روز اپنے ایریے چ بارش ہوئی جانی تے پھر اے پانی گندا ہونا ہے۔ ادروائز اس ڈیمے چ اجے تک پانی انڈیا آلی سائیڈ اپروں نہیں زیادہ آیا آ، کوئی سیلاب نا اجے اندیشہ کونی ہے۔ ہاں، دریائے جہلم جڑا آ، اس نے بارے سنتا ہے آ کہ اس نے وچ کوئی پانی آیا آ، پر اے نہیں اجے پتہ کنفرم ہویا کہ پانی کتنا ایک آیا۔ اور دوسری اے بھی گل سے اے بھی دسنے آں کہ جڑا منگلا ڈیم ہے، اس نے چ تقریباً 60 فٹ نے قریب اجے گنجائش ہے یہ پانی نی۔ تے پھر سوچی کنو کہ اجے کافی سٹوریج ہے پانی نی۔ تے ایک جڑی ہور چیز سی اس جگہ پر میں تکی ہے، کافی اساں اگے بھی اتھوں گزرنے رہے ہاں۔ تے اتھے اے نوٹ بورڈ اتھے بڑا سارا لگا ہوا ایک، اس نے پر لکھیا ہوا کہ اے دریائے پونچھ نی جڑی اے نیچے جگہ، یا میں بیک کیمرے پر دس، اے جڑا سامنے نیچے گزرنا پیا نا دریائے پونچھ، کہ اس اپنی سائیڈ پروں ایک نالا اچھنا اور دریائے پونچھ اس سائیڈ پروں آنی کے اتھے ملنا آ۔ اتھے نیچے پانی نی گہرائی بہت زیادہ ہی ہے اور انتظامیہ نی طرفوں ایک اتھے بورڈ لگا جس نے پر لکھیا دریائے پونچھ کا یہ ایریا انتہائی خطرناک ہے۔ اتھے لکھیا ہوا نے کہ تساں نہانا اور ترنے شرنے نی کوشش نہیں کرنی ہے۔ تے اس وجہ سے کئی نوجوان تے بچے اتھے ڈوبی چکے اور انتظامیہ نی طرفوں 144 نافذ ہویا وا کہ اگر اتھے کوئی بندہ تیرنا یا نہانا ملی گیا تو پھر اس نے پر قانونی کارروائی کیتی جاسی۔ تے دوسرا یہ ہے کہ اتھے سننے وچ اے بھی ہویا کہ 40 سو 50 اتھے جڑیاں نا ڈیتھ ہوئی چکی ہوئیاں اس جگہ وچ، کہ بندے اتھے جوں ہی پانی نہانے نے سلسلے یا تیرنے نے سلسلے جانے نا تو وہ ڈوبی جانے۔ تے اے چیز انتہائی خطرناک ہے۔ تے ایک اور بھی اساں چیز تکی ہے، اس سائیڈ پر نیچے، اس سائیڈ پر کوئی جنے مچھیاں پوڑنے پے، وہ کنڈیاں وغیرہ لائیاں ہوئے نے، تے مچھیاں پوڑنے، پر تیرنے والا سلسلہ کونی، بلکہ اس سائیڈ پر بھائی ہور ادھر کوئی نیچے واقعی ہے جی، اے ادھر نہانے پے، پر پانی اس سوں سائیڈ پر ہے، اس پانیاں وچ کوئی نہیں ہے۔ ساڑے نال فیضان بھائی بھی موجود ہے اور اساں جانا آ اگے ہجیرے نی طرف، پر ہجیرے اساں توڑ نہ جانے، رستے ایک جگہ اچھنی ہے، اتھا جاساں کسے کم نے سلسلے چ، او کم کیا آ، او اگے چلی تے تساں نال دساں۔ بٹل جگہ نا ناں آ، گرائیں نا ناں، او اگے چلی تے تساں کی کلیئر کرساں کہ او ماڑے ذہن اچ نہیں اچھنا پیا کہ اساں کیڑے گرائیں جائی رہے ہاں، پر ایل او سی نے بالکل اساں قریب جانا آ۔ چند کلومیٹر اساں سفر کیتا تے اتھے پجے ہاں تے اساں تکیا کہ ایک بڑا سارا ٹرالا جڑا ہے نا، او پٹھا ہویا وا، کوئی سامان وغیرہ سا اس نے چ، تے اس نیاں کوئی بریکاں فیل ہوئیاں، جو بھی ہویا۔ ایک اے موڑ ہے، کافی مطلب بڑا موڑ ہے، اس موڑ ہے جو اتھے آندا ہے، پرے تن گیا۔ جانی نقصان کوئی نہیں ہویا، کوئی الحمدللہ بچت ہوئی گئی ہے، پر ٹرک پرے تن گیا تو ہن اس نے سامان وغیرہ کڈنے پے۔ ماشاءاللہ، اس لے اگر گل کیتی جائے نا موسم نی اور خوبصورتی نی، تے بہت زیادہ موسم پیارا ہے اس لے کشمیر نا۔ جس طرح پاکستان نے بیشتر علاقے چ سیلاب ہے، الحمدللہ اساں نے کشمیر اس گلوں بچیا وا، کیونکہ کشمیر نی جیڑی آبادی ہے نا، او زیادہ تر نالیاں سوں دور ہے، کیونکہ پہلے دور وچ ہونا سا بندے نالے نے نزدیک نزدیک بنانے سن گھر وغیرہ، پر ہن کافی عرصے سوں لوکاں اپنے گھر محفوظ جگہ پر بنائی کندے۔ تکو جی ماشاءاللہ نکے بچے گھاہ کٹی تے گھراں جائی رہے، پتہ نہیں جانا کدھر جاسی۔ تے کیا نہیں کس طرح ماشاءاللہ گھاہ کٹنے۔ پانی اس طرح گزرنا۔ اچھا جی دوستو، اساں تساں دسیا سا کہ اگے چلی تساں دساں کہ اساں کدھر جائی رہے ہاں اور کیوں جائی رہے ہاں۔ اساں آئے سے ہاں بٹل، ہجیرے سوں پہلے اور تتے پانیاں سوں بعد ایک علاقہ اچھنا آ، جس کی بٹل آخیا جانا ہے، اور بٹل نے اندر ایک چھوٹی جی ڈھوک ہے مجیاڑی۔ اتھے گئے سے، اساں آئے سے، اساں کی پتہ اتھے چلیا سے کہ ایک فیملی ہے، تے اساں آخیا کہ چلنے آں، پہلے تکنے آں، کیونکہ انہاں نے بارے سنتا سا کہ او یتیم بچیاں ہیاں اور انہاں نے اخراجات نہ کوئی اس طریقے نہ معاملات سن اور پانیاں نے سلسلے وچ۔ تے جس لے اساں اتھے گئے ہاں، انہاں نال گل شل کیتی ہے، تے گھر نے حالات تکے، ماشاءاللہ مکان وی انہاں نا پکا آ، اور پانیاں نی انہاں آخیا کہ اساں کی اتنی بڑی پرابلم نہیں ہے کہ پانی اتھے اساں کی آس پاسوں ملی جانا آ۔ تے مکان انہاں نا ہے سا، تے اساں پھر انہاں نی جیڑی کوئی مالی مدد کرنی سی، او کیتی ہے۔ تے پھر ہن اساں مڑی اتھوں واپس نکلنا آ کوٹلی نی طرف، کیونکہ کافی ٹائم ہوئی چکیا ہے، کھانا وی اساں کوٹلی جلی کے کھانا آ۔ تے ہن اس چلنے آں کوٹلی۔ اساں اس ٹائم واپس آئی گئے ہاں، بالکل کوٹلی نے نزدیک ہاں۔ اے پل نواں بنتا سا، ماشاءاللہ کافی خوبصورت لگنا۔ تے اساں یار اتھے 2 منٹ کھلنے آں، کوئی فوٹوگرافی کرنے آں، پہاڑی خوبصورت لگنی۔ اور بھائی جی، ماشاءاللہ، بڑی خوبصورت جی۔ کیا وجہ، کوئی تساں نے چہرے پر روشنی کوئی نہیں ہے، اتھا ہن ٹھیک لگنا۔ روشنی کس طرح ہوا؟ روشنی آلی سائیڈ جاسو تے ادھر روشنی لگسی۔ اے سر، تساں پر ہے ہی روشنی ہے، روشنی، تساں خود روشنی ہو جناب، کیا کرنے؟ بھائی جی، میں نا جلدی جلدی کوٹلی پجو، بھوک بڑی ڈاڈی لگی۔ اچھا، چلو آئی جو۔ تساں بھوک لگی وی کوئی نہیں؟ باقی گپاں اتھے اساں، کیونکہ ظاہر ہے ٹائم ہن کافی ہوئی چکیا نا، ظاہری گل ہے، ٹائم ادھر تکی سکنے ہو کہ اے ہوئی گیا نا جی 2:45۔ تے ہن اساں چلنے آں کوٹلی۔ تے کوٹلی چلی کے کھانا کھانے آں، پر ویو چیک کرو ماشاءاللہ جی، ادھر تکو نا کتنا خوبصورت منظر ہے۔ ہن چیک کرنے پے اس کی کہ کیا سٹوری ہے، کیا وجہ؟ برف گھٹ ہے؟ برف اس اتھے ہی کونی۔ کونی برف؟ اس طرف پانی ہے یار۔ چیک کرو نا، کیا وجہ؟ ٹرائی کرنے ہیں۔ جی۔ سارا مزہ ہے، نہیں۔ اس نے برف والا ہونا نا وچ گرینڈ وچ۔ اس کی ہن چیک کرو نا، پتہ لگسی نا، پیو نا۔ یہ پانی ہے نا۔ ٹیسٹ تو ٹھیک ہی، پر برف مزہ برف نہ۔ ہاں، چلو کوئی نہیں، کھانے دا ٹیسٹ ٹھیک ہوسی۔ کھانا اساں نا اس ٹائم آئی گیا آ۔ ہن شروع کری کندا اساں، فیضان بھائی بانے پے۔ کھانا کھانے سوں بعد ہن اساں نا سفر گھر نی طرف روانہ ہوسی۔ ٹائم جیڑا آ او ہوئی چکیا اس لے 4:30۔ تے ہن چلنے آں اساں گھر۔ ہاں جی دوستو، اج ہے اساں نا دوسرا دن، کیونکہ کل اساں گئے ہاں ہجیرہ بٹل، تے اتھوں واپس آئے ہاں اساں، شامی گھر پجے ہاں، تے ولاگ میں ہے کہ اساں 2 دن کی رکھی کنے ہاں۔ تے اج اساں نا دوسرا دن ہے اور اج اساں اس ٹائم جائی رہے ہاں چلا یار۔ چلا یار کیوں جائی رہے ہاں؟ اساں نے ایک بھائی ہے یو کے سوں، انہاں اساں کی انوائٹ کیتا ہوا، شادی ہے، تے اس شادی نی کوریج کرنی ہے۔ اور او برات ایسی اساں نے اتھے قصر یونس میرج ہال ڈڈیال وچ۔ تے اساں او ایک الگ ویڈیو ہوسی، او وی انشاءاللہ اپلوڈ کرساں۔ تے میں ہے چلو اے ولاگ نال تساں کی تھوڑا تھوڑا دسی ہونے آں، پراپر ویڈیو اساں شادی نے بناساں۔ اچھا جی دوستو، اس ٹائم اساں پجی آئے آں چلا یار۔ چلا یار اساں نے اتھے بھائی ہے، جنہاں نے گھر اج شادی ہے، اس نی بنانی اساں ویڈیو۔ تے نال آئی ماشاءاللہ موسم وی کافی خوشگوار ہویا وا۔ تکی رہے ہوسو، اس لے جھڑ شڑ پے وے۔ تے ہن اساں جلنے آں چھتے پر، تے اس نے کچھ ڈرون شاٹ بناساں، کچھ ہائی لائٹس اساں دسی سو۔ ویسے اساں چلا یار نی ویڈیو بنائی وی ہے، اے ویڈیو پھر جیڑی ہوسی نا علاقے نی، او فیضان بھائی نے چینل پر ایسی۔ تے شادی نی ویڈیو جیڑی ہے، او او انشاءاللہ میں مڑی تے اپلوڈ کرساں اس ویڈیو تو بعد۔ کل انشاءاللہ اپلوڈ ہوئی جاسی، تساں تکی کنے۔ تے ہن چلنے آں اساں۔ فیضان بھائی، ڈرون وغیرہ ریڈی ہوئی گیا؟ سب کچھ؟ ریموٹ، فون، ہاں، ڈرون والا۔ بالکل۔ تے چلنا ہمیشہ اس پڑی اپر پیسی۔ تے اے گھر ہے۔ چلو، ڈری جاسی۔ چلو۔ لاک کرو اس نوں۔ میں احتیاط نال لیساں، تساں پہلے چڑھو نا، پھر پتہ لگسی نا۔ میں ڈرون تے میں پہلے۔ ہاں۔ تجربہ ماڑے پر ہے۔ تجربہ تساں پر ہے۔ آئے ہائے۔ ریموٹ کنٹرول ہے، کوئی امید ہی۔ اے فون سو پکڑی گھنو۔ اچھا، آرام ہے۔ بھائی جی، تساں نی جان بڑی قیمتی ہے، تے اے نہ ہویا متھا مارے لگی جو۔ نہ، تساں نے متھا نہ لگنی۔ ہن اگے ادھر اچھنا پیسی۔ اس آکھیا بھائی جی، کم سارے ڈینجرس ہی ہے۔ آئی گیا جی اس چھتا پر۔ تاں ہن بھائی جی چھوڑنے آں ڈرون۔ اس ٹائم بھائی ہن ڈرون ڈارن لگے۔ ٹھڈی ہوا چلی پئی، ڈرون اڈ رہیا تھا۔ اے حوالہ تو بوٹے بھی ہلن لگی پئی۔ عینک لانی پیسی بھائی جی، اس نے دسنا ہی کوئی نہیں کالا۔ کالا۔ سوہنی وجہ دھپا دسنا ہی کوئی نہیں۔ گرمی ہے نالے اج۔ کیا ڈرون ڈری۔ ہن تساں تکو کچھ نکے نکے ہائی لائٹ اس علاقے نے۔ کیوں ٹر پردیس گئے، کیوں ٹر پردیس گئے، وے یو کے تیرا کون دے؟ چھڈ اپنا دیس گئے، وے یو کے تیرا کون دے؟ کوئی میم تے شد مایا، کوئی میم تے شد مایا۔ تے کیا بھائی جی، تو موٹر سائیکل والا ہی نا، اس نے ٹائم۔ بھائی جی، ترا تس نکلی گیا سا۔ پہلے حال میں ادھر گیا، میں ڈرون ڈارنا پیا، میں کہا کوئی فائدہ نہیں ماری ڈرون نہیں، میں کہا ہور آ اسی کم، میں اپنی پئی گئی۔ تے بہت کیا بھائی، اور گولے سے رہنے پہ۔ اللہ نے ادھر پسینہ بھی ٹھیک ٹھاک ہوئی گیا۔ گرمی ہے، گرمی ہے۔ بڑا اوکھا کم ہے، سوکھا کم نہیں ہے۔ ڈرون ڈارنا۔ تے بندے جڑے نا آنے جی، تساں کیا ناں ہے، ویڈیو گھٹ لانے ہو۔ اساں اس مارے جڑی لانے آں، یونیک ویڈیو لانے آں، ٹائم پاس نہ کرنے۔ اساں انہیں جڑا کنٹینٹ جے، اچھا جے، سوہنا جے، جڑا کوئی بندہ تکے خوش ہوئی جائے۔ بالکل۔ اچھا جی، کچھ اساں ڈرون شاٹ بنائے اور تساں تکے بھی، تے ہن اساں نیچے جلنے آں اور تکنے آں کہ جڑا دلہا میاں آ، اس کی کتنا ٹائم لگسی۔ تے کافی زیادہ یقین کرسو جے پسینہ۔ اس ٹائم آئی گیاں گڈیاں، وی ایٹاں وغیرہ براتاں واسطے۔ پتہ نہیں ہن مزید کتنا ٹائم لگسی۔ اور ادھر ماشاءاللہ انہاں نے باغیچہ تکیا آ۔ ادھر انہاں مختلف، اے انجیر نا بوٹا، اے وچ ویسے پھلاں والا بوٹا، تے اے ہے پیون جنڈ۔ اور ادھر ایک کیلے لگے ہوئے، میں تکی رہیا ساں۔ ویسے انہاں نا چنگا بڑا باغیچہ آ کار نے اندر۔ اس سائیڈ پر تکو بوٹے ہی بوٹے نظر آئے سن۔ ہن بس کچھ ہی لمحے سوں بعد مہاراج ریڈی ہے اور نکلسی ہن برات ڈڈیال نی طرف۔ چن کس شوق سے پرویا پھلاں دا سہرا، اوئے چن کس شوق سے پرویا سونے دا سہرا۔ جانے کس شوق سے پرویا پھلاں دا سہرا، جانے کس شوق سے پرویا سونے دا سہرا۔ سہرا تیرا گاندیاں میں شگن مناندیاں، سہرا تیرا، سہرا تیرا گاندیاں میں شگن مناندیاں، ہیرے موتی لال جڑاندیاں۔ اس ٹائم اساں پجی چکے ہاں قصر یونس میرج ہال وچ، برات آئی گئی ہے اور یقین کرو گرمی اتنی زیادہ ہوئی ہے نا تے کہ باہر کھل بھی نہیں ہونا۔ تے ہن چاہنے ہیں کہ جلدی جلدی اندر جلاں کہ اندر کوئی پکھے لگے ہوئے ہوسن تے برات پجی آئی۔ اچھا جی، فائنل اساں پجی آئے ہاں میرج ہال وچ۔ پیاس کافی زیادہ لگی سی۔ بسم اللہ کرنے آں، ہن پانی پینے آں۔ بقایا شغل میلہ اگا دسنے۔ میں آنا کہ جلدی جلدی نکلاں، اساں اگلے کرنا ہے۔ بالکل، اساں ایک ہور جگہ وی جانا، تے اس مارے اتھا فنش ہوا کم تے پھر ادھر جاساں۔ کھانا اس ٹائم آئی چکیا ہے اور شروعات ہوئی گئی ہے۔ سارے بھراواں نا جیہڑی تساں نی تشریف آوری، عتیق بھائی، رضوان بھائی، تساں نا بہت بہت شکریہ۔ تے اس تو بعد جیہڑے مہمان آئے، انہاں نے بہت بہت شکریہ جیہڑے تشریف لے آئے ہو۔ تے اللہ تعالیٰ تساں کی اجر عظیم عطا فرمائے۔ ماشاءاللہ بہت تساں نے اچھنے نال اتھے ساڑی خوبصورتی دوبالا ہوئی ہے، ساڑی خوشی شامل ہوئے ہو۔ اللہ تعالیٰ تساں کی اجر عظیم عطا فرمائے۔ بہت بہت شکریہ جی۔ انہاں نے بھی کم جیہڑا نا اساں انتہائی متاثر ہاں۔ تے ماشاءاللہ بہت اچھا کم کری رہے۔ تے تساں انہاں نے کمے کی ہور سپورٹ کرو تے ہور ترقی کرن تے اللہ تعالیٰ انہاں کی جیہڑا نا مزید ترقیاں دے۔ ساڑی دعا انہاں نال ہی۔ بہت شکریہ۔ بس، بہت شکریہ۔ انہاں نا چینل سبسکرائب بھی کرو، لائک بھی کرو، شیئر بھی کرو۔ جزاک اللہ۔ جزاک اللہ۔ اے ساڑے فیورٹ ولاگر ہے۔ تھینک یو جی۔ بس اے تساں نا بڑا پسند آ، جیسا کہ تساں پسند کرنے ہو۔ جی، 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 جی۔ تے ہن تساں کولوں اساں گھنساں اجازت۔ جزاک اللہ خیر، جزاک اللہ، بہت بہت شکریہ۔ ٹھیک ہے جی، تساں نا اے جیہڑا پیار سا، بہت شکریہ جی، مہربانی۔ تساں چنگے انسان سو تے تساں آخیا، تساں کی موقع دینے اس کم وچ۔ تھینک یو جی۔ ٹھیک ہے جی۔ جزاک اللہ۔ جزاک اللہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ٹھیک ہے جی۔